मैं बड़े अदब और एहतराम के साथ वक्त की किल्लत दामनगीर है, मैं कारी अय्यूब साहब दामत बरकातुहु मुलालिया से गुजारिश कर रहा हूँ वो तशरीफ लाए और तिलावत कलाम पाक से इस खूबसूरत महफिल का खूबसूरत आगाज फरमाए। इस शेर के साथ उनका इस्तकबाल है कि बयां वक्ते सहर रब की फजीलत करते रहते हैं। बोलिए सुभान अल्लाह। बया वक्ते सहर रब की फजीलत करते रहते हैं, वो कुछ अपने तरीके से इबादत करते रहते हैं। हमारे वास्ते कुरान उतरा हम नहीं पढ़ते, परिंदे रोज कुरान की तिलावत करते रहते हैं। अऊज़ु बिल्लाहिल क़विय्यि मिनश शैतानिर ग़विय्यि इला यौमिद्दीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم. يا واتقوا الله إن الله خبير بما تعملون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم. أولئك هم الفاسقون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم. أولئك هم الفاسقون. ما شاء الله بارك الله اللهم زد فزد ما شاء الله. لا يستوي أصحاب النار
أصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. لو رأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو أحد الله الصمد لم يلد
يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد. صدق الله